السلام علیکم ناظرین، اج تساں نا بھرا ایک سوہنی جی ویڈیو کنی تے تساں نی خدمت وچ حاضر ہے۔ اسپیشلی اج 14 اگست، پاکستان انڈیپینڈنس ڈے نے حوالے نال بریڈ فورڈ وچ، بریڈ فورڈ یو کے وچ ایک ٹینٹ پیگنگ نا ایک مایا ناز پروگرام ہوئی رہیا ہے، جس کی نیزہ بازی بھی آخیا جانا ہے۔ تے انشاءاللہ تساں ساڑے نال جڑے رہیا، کیونکہ ایک بہت ہی اچھا پروگرام ہونے والا، بہت ہی مزہ اچھنے والا ہے۔ تساں تکی سکنے ہو کہ کتنا ہی خوبصورت ماحول، کتنا خوبصورت انتظام کیتے ہے اتھا انتظامیہ۔ تے ہن جے آنا اگے تساں کی دسنے آں جتنا بھی پروگرام ہے اج نا دن، اج پورا دن اساں اتھا ہی آں، تساں نال ساڑے نال اس طرح جڑے رہیا۔ تے بچے، جوان، بزرگ اس میلے نا حصہ بننے واسطے آئے رہے۔ ماشاءاللہ جی، ساڑے نال کوہ نور کلب بریڈ فورڈ توں۔ تے انشاءاللہ جی، انہاں نال جڑے اونر ن، جڑے آرگنائزر ن، انہاں نال گل بات کرنے آں جناب۔ السلام علیکم جناب۔ وعلیکم السلام، کیا حال ہے جناب؟ جی، اپنا اسم گرامی؟ میرا نام چوہدری رفاقت علی ہے۔ تے جناب، تساں نے اپنے جڑا اپنے کلب نا نام؟ کوہ نور کلب۔ ماشاءاللہ، پچھلی دفعہ ساڈے کلب دے منڈیاں نے تیسری پوزیشن حاصل کیتی ہے۔ امید ہے کہ اس دفعہ بھی انشاءاللہ کوئی پہلی یا دوسری پوزیشن وچوں کچھ نہ کچھ لازمی حاصل کریں گے۔ ماشاءاللہ۔ اچھا جناب، السلام علیکم جناب، اپنا اسم گرامی تے اپنا تعارف۔ جی، میرا نام میاں محمد اویس، جہلم غریب خانہ اپنا۔ تے اے کوہ نور کلب ہے ساڈا ساریاں بھراواں دا۔ تے انڈیپینڈنٹ ڈے دا میلہ لگی ہے، اسی جھنڈے دیکھ رہے ہو تسی، انڈیپینڈنٹ ڈے منان آئے آں اتھے۔ تے اینڈ تے ایہی آکھاں دا سارے بھرا رل کے، پاکستان زندہ باد۔ اج دیسی جٹ یو کے نے بھائی اساں کی اس موقع پر لبھی گئے تے جناب، تساں اپنی اگر تساں تعارف کرائی اوڑو تے اپنے ناظرین کی۔ السلام علیکم جی، امید کردا تسی سارے خیریت نال ہوگے۔ اج 14 اگست دا دن ہے، سب توں پہلے تے سارے ویکھن والے نوں 14 اگست مبارک ہووے۔ اسی یو کے دے اندر اپنی 14 اگست کس طرح منا رہے ہاں، تہاڈے نال شیئر کراں تے بھائی ہوراں دی مہربانی، اج مل گئے نے، سانوں ٹائم دتا ہے۔ کیوں جی، تسی ویکھدے ہونے دیسی جٹ یو کے تے بھائی ہوراں دا چینل سبسکرائب کرو، جڑے ویکھن والے نے ماشاءاللہ بڑی ودھیا جی ویڈیو بناندے نے۔ بہت شکریہ، بہت شکریہ دیسی جٹ صاحب۔ تے اج ساڈے نال مل کے تسی پورا ماحول انجوائے کرو گے۔ بالکل۔ کی خیال ہے؟ اے خاص کر اے 14 اگست نا پروگرام ہے بریڈ فورڈ وچ، تے تساں ساڑا ساتھ دینا، ویڈیو تساں پوری تکنی ہے۔ گجر کلب بریڈ فورڈ نال تعلق ہے انہاں نال، جناب انہاں نال انٹرویو کرنے آں۔ جناب، اپنا سوہنا جہا اسم گرامی۔ ٹھیک ہے، ٹھیک ہے جی۔ السلام علیکم جی۔ اسی مانچسٹر توں جی، تے اج 14 اگست والے دن انشاءاللہ اللہ خیر کرسی جی، نیزہ بازی دا پروگرام ہے بریڈ فورڈ وچ۔ تے جیڑی اللہ کیتی جی، فائٹ کرساں فار کمپٹیشن انشاءاللہ۔ Let's see who's win. ماشاءاللہ جی، تکو جی، کیا ہی خوبصورت طریقے نال جشن آزادی نے موقع پر ٹینٹ پیگنگ نا جڑا انتظام کیتا گیا اتھا، نیزہ بازی نا ایک بہت ہی بڑا پروگرام اتھا کیتا گیا جناب۔ کتنا ہی خوبصورتی نال اتھا، اے تکی جو ساڑے پاکستان نے مایا ناز نیزہ باز اتھا پہنچے ہن۔ السلام علیکم جناب، تساں نے کلب نا کیا نام جناب؟ ماشاءاللہ جی، کیا ہی خوبصورتی نال جی گھوڑے نے انداز ہے جی جناب، آ رہے ہیں۔ جناب، ماشاءاللہ جی، تکو جی، سٹیج نا بھی ایک بہت ہی خوبصورت انتظام ہے۔ جی، السلام علیکم ناظرین۔ 14 اگست نے حوالے نال جڑا اتھا ٹینٹ پیگنگ نا ایک پروگرام ہوئی رہیا، اتھا ساڑے نال اتھا ایک ممبر اساں کی لبھی گئے، انہاں نال اساں تعارف کرنے آں۔ تے جناب، السلام علیکم جناب، اپنا تعارف کریں۔ جناب، وعلیکم السلام۔ ماڑا نام انتخاب عالم ہے، سابقہ کونسلر ہاں بریڈ فورڈ نا۔ تے اج نا جڑا اساں نا میلہ ہو رہیا، اس نا ون آف دا آرگنائزرز ہاں۔ تے میں تساں نا وی، تے باقی نے ہور وی جڑے اتھا میڈیا نے چینل آلے آئے ہوئے نے، سارے نے اساں شکر گزار ہاں جڑا تساں ٹائم کڈی تے آئے ہو، کیونکہ اے اج اساں نا پاکستان نا یوم آزادی دن ہے، 75ویں سالگرہ ہے پاکستان دی۔ اور پہلی گل تاں اے ہے کہ اساں دعا گو ہاں پاکستان واسطے کہ اللہ تعالیٰ پاکستان نوں ہور ترقی دین، کامیاب کرن۔ اساں، اور میں اے وی دسنا بڑا ضروری سمجھنا کہ دیارے غیر بسنے آلے اساں جڑے پاکستانی ہے ہاں، اتھے اسپیشلی بریڈ فورڈ کی سمال پاکستان آخیا جانا۔ تمام گھوڑے بریڈ فورڈ وچ 1970 وچ پہلی دفعہ کبڈی نا مقابلہ کرایا گیا سی۔ اور او کبڈی نا مقابلہ پلوٹ برادران جناب چوہدری عبدالرحمان صاحب، بابو محمد مشتاق صاحب، انہاں کرایا سی اور بھارت اور پاکستان دے درمیان سی۔ اس نے بعد اے تکو تساں گھوڑا نی نیزہ بازی ایک وقت ایسا ہے سی کہ اساں نے علم و آگاہی چ نہیں سی کہ اتھے وی اساں اپنے دیار غیر ہی رہی نا تے اپنے جڑے ملک نے ثقافتاں، شوق ہن، او کیتے جاسن۔ مگر الحمدللہ تکو جی، اج کل نی نئی نسل ہے، پہلوانی وی کرنے، گھوڑے نیزہ بازی وی، باقی نے جڑے اساں نے قومی کھیل ہن، اسی بھرپور حصہ لینے پین۔ تے میں سمجھنا کہ ایک اساں واسطے اس ملک ہی رہی تے ایک بہت بڑی اچیومنٹ ہے کہ اساں کی کسا قسم نا کچھ کوئی نہیں ہے۔ ہر ایک بندہ اپنے جڑے شوق ہن، اساں نے قومی کھیل ہن، ثقافتاں ہن، شوق ہن، او پورے کر رہے ہن۔ بہت شکریہ جناب، بہت شکریہ، تساں اساں کی ٹائم دیتا ہوا ہے۔ تے کیونکہ خاص کر جڑے 14 اگست پاکستانی انڈیپینڈنس ڈے پر اس حوالے نال جڑا اے ٹینٹ پیگنگ نا پروگرام ہوئی رہیا ہوا ہے، خاص کر انہاں کی داد دینی پیسی، جڑا اے خوبصورتی نال انہاں آرگنائز کیتا ہوا ہے۔ بہت شکریہ جناب، تساں اساں کی ٹائم دیتا تے اپنا ایک تعارف تے اپنا نام دسو۔ غلام محی الدین سر، ضلع خوشاب۔ تے نیزہ بازی تقریباً 13 سال ہوئی گئے کرنے۔ یو کے چ فرسٹ ایئر ہے، پاکستان 12 سال کیتی۔ ماشاءاللہ۔ تے اپنے کلب نا ناں؟ چیئرمین کلب بریڈفورڈ۔ ماشاءاللہ جی، کیا بات ہے۔ تے اے تساں نا کیا نمبر ہے اج؟ اساں نے کلب نا آئی تھنک پنجواں نمبر ہے، شور نا لیکن پتہ لگی جاسی تھوڑی دیر تو نہیں۔ بہت شکریہ جی، بہت شکریہ۔ تے تساں اساں کی انفارمیشن دتی۔ جناب، ساڑے نال اس ویلے اپنے کشمیر نے بہت ہی بڑے یوٹیوبر ساڑے نال موجود نے۔ اپنا چوہدری مدثر۔ یہ دیکھو جناب، ماشاءاللہ کیا ہی بات ہے۔ اتھا اساں آئے ہاں، اے جشن آزادی نے حوالے نال اتھا ایک بہت بڑا ٹینٹ پیگنگ نا ایک پروگرام سی، تے ساڑے ایک ملاقات ہوئی گئی ہے۔ ایک ساڑے واسطے ایک فخر نا اے مقام ہے، اساں انہاں نال ملاقات کیتی ہے۔ اپنی کوئی رائے نا اظہار کرو جناب۔ ماشاءاللہ جی، ضیاء صاحب بہت چنگے انسان ہیں۔ اج میری پہلی دفعہ انہاں نال ملاقات ہوئی ہے۔ شکریہ جی۔ اگے رابطہ رہیا پر اج پہلی دفعہ ملاقات۔ فیس ٹو فیس پہلی دفعہ۔ ماشاءاللہ جی، سیکنڈ راؤنڈ شروع ہو رہا، سنگل نا آخری راؤنڈ، ناک آؤٹ راؤنڈ ہوسی۔ شکریہ۔ اتنے دور سواران حضرات کے گزارش ہے کہ پلیز سارے انتظامیہ دی مدد کرو، تھوڑا جہا اساں نے بریڈ فورڈ نے ہاں، ٹھیک ہے نا؟ چوہدری ناصر نمبردار صاحب، رئیس صاحب کھائی کوٹلی، فخر ضلع جہلم۔ چوہدری زین نمبردار، رئیس صاحب کھائی کوٹلی، فخر ضلع جہلم۔ ضرور سپورٹ کرو جی، ماشاءاللہ بڑی ودھیا ودھیا ویڈیو بناندے نے۔ تے اگے وی تانوں ودھیا ودھیا ویڈیو ویکھن نوں ملن گیاں۔ کیا بات ہے سرکار، نمبر 4۔ اپنا اچھا سٹائل، اچھا گھوڑا۔ اچھا گھوڑا، اچھا سٹائل۔ کیا بات ہے، نمبر 4۔ کیا بات ہے جناب۔ نمبر 4۔ اچھے سوار، اچھا گھوڑا۔ چوہدری صاحب آئے جی، مس۔ موجود ہے راجہ صاحب آئے جی، بہت اچھا سٹارٹ۔ مس گئے جی، ماشاءاللہ کیا بات ہے، اچھی آمد۔ نمبر 4 جی۔ السلام علیکم ناظرین، اج 14 اگست نے حوالے نال جڑا بریڈفورڈ وچ ٹینٹ پیگنگ نا مقابلہ ہوئی رہیا، بہت بڑا ایونٹ ہے، یو کے نا بہت بڑا ایونٹ ہے۔ اس نے وچ کشمیر کلب برمنگھم نے ممبران ساڑے نال موجود نے، آرگنائزر بھی موجود نے، اونر بھی موجود نے۔ انہاں نال تھوڑا جہا تساں کی تعارف بھی کرانے ہیں۔ جناب ساڑے نال موجود نے اس کلب نے اونر، آرگنائزر۔ جناب السلام علیکم۔ وعلیکم السلام۔ جناب، اساں کشمیر کلب ہے ساڑا، تے برمنگھم تو آئے ہاں، چوہدری بشارت صاحب میلہ رکھیا اتھے، تے دوڑنے واسطے آئے ہاں، تے انشاءاللہ ساڑا کوئی تے مشتاق ناں آ، تے برمنگھم رہنے آں، تے ہن شروع ہویا وا، دوا کلب دوڑنا پیا، تے انشاءاللہ ساڑا ستواں اٹھواں نمبر آ، تے اس تو بعد دوڑساں، تے اللہ خیر کرے۔ بہت شکریہ، بہت شکریہ جناب۔ تے جناب، ایک نوجوان ساڑے نال ہے، جے ماشاءاللہ انہاں نا نمبر بھی ہے، انہاں نال تساں نا تعارف کروانے آں۔ جی، السلام علیکم، ماڑا ناں جہار چوہدری آ، میں ینگ سوار ہاں کشمیر نیزہ باز کلب وچ۔ تے نواں نواں شروع کیتا، کوئی ایک سال ہویا، تے الحمدللہ اج سوار ہاں جی۔ بہت شکریہ، بہت شکریہ جناب۔ جی ناظرین، اس کلب نے ایک بہت ہی ایک مایہ ناز ممبر نے، تے ایک بہت ہی اچھے نیزہ باز نے، انہاں نال تساں نا تعارف کرانے ہیں۔ جناب، اپنا سوہنا جہا تعارف کراؤ۔ السلام علیکم جی، میں چوہدری محدی خالق ہاں، چیئرمین کلب، کشمیر کلب ہے نا، تے سوار بھی ہاں اس کلب وچ۔ تے بس، میلے پر اج تکو جی، اج بڑی دنیا اتھا جی، تے انشاءاللہ میلہ کامیاب وی ہو جاسی اج۔ بہت شکریہ، بہت شکریہ جناب۔ تے اساں کہنا سے انہاں کی گڈ لک آخنے آں، دعا کرنے آں کہ جناب انہاں نے گھوڑے جانے نمبراں چ اچھن جناب۔ پہلے سوار چیئرمین راجہ الطاف حسین صاحب، رئیس صاحب پکڑا راجگان۔ سوار آیا جی، ماشاءاللہ، کیا بات ہے۔ نمبر 4۔ کیا بات ہے سر۔ ماشاءاللہ جی، کیا بات ہے۔ مس گئے جی۔ ماشاءاللہ جی، راجہ کامران ذوالفقار، رئیس صاحب پکڑا راجگان، فخر ضلع میرپور آزاد کشمیر، سوار آیا جی، نمبر 4 جی۔ چوہدری عبدالجبار حکم صاحب آئے جی، ماشاءاللہ، کیا بات ہے، اچھا گھوڑا، اچھا سوار، اچھا سٹائل جی۔ چوہدری صاحب، کیا بات ہے، نمبر 4 جی۔ خان آف عمرانہ، ماشاءاللہ جی، اچھا سوار، اچھا رائڈر۔ ماشاءاللہ۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ، کیا ہی بات ہے۔ سوار آیا جی، جوان آیا جی۔ کیا بات ہے جی صاحب۔ ماشاءاللہ جی، کیا بات ہے۔ ماشاءاللہ جی، بہت اچھے طریقے نال۔ او جوانا بچ کے ہوئے۔ قابلی صاحب، اچھے سوار، گھوڑا مٹھو، کیا بات ہے جی، ماشاءاللہ۔ ماشاءاللہ جی، چوہدری صاحب آئے جی، کیا بات ہے، اچھا سٹائل، اچھا گھوڑا، نمبر 4 جی۔ ماشاءاللہ۔ چوہدری آصف جٹ صاحب آف دینا، کیا بات ہے، اچھا سوار، اچھا گھوڑا، مس گئے جی۔ جی، بالکل۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ، چھوٹا سوار آ رہا جناب۔ مس گئے جی۔ شاہ صاحب دی آمد، کیا بات ہے، مس گئے جی۔ کیا بات ہے جناب، راجہ عامر محبوب صاحب، نمبر 4۔ اچھا ہو جاؤ جناب، مہربانی۔ چوہدری سکندر صاحب آئے جی، ماشاءاللہ، اچھا انداز، اچھا سوار، اچھا گھوڑا، نمبر 4۔ کیا بات ہے جی، بہت اچھا گھوڑا۔ نمبر 4 جی۔ اچھا گھوڑا، اچھا سٹائل، سوار آیا جی۔ ماشاءاللہ جی، نمبر 4 جی۔ کی نام ہے کلب نا؟ اے جناب کشمیر 10 کلب برمنگھم۔ اسپیشلی او بھائی جڑے مچھ دا شوق کرتے، انہاں دی نظر، الفاظ تے توجہ۔ ماشاءاللہ جی، اے جناب صاحب دی آمد۔ کیا بات ہے جی۔ 4 نمبر جی۔ راجہ دانیال صاحب آئے جی، ماشاءاللہ، اچھا گھوڑا، اچھا سوار، مس گئے جی۔ اے جناب، اے ساڑے کشمیر 10 کلب برمنگھم نے نوجوان، ماشاءاللہ جی، کیا ہی خوبصورت جوان، نال گھوڑے بھی لگے ہوئے جناب۔ راجہ عروج کیانی صاحب، گھوڑا پنج تنی، سوار دی آمد جناب، کیا بات ہے راجہ صاحب، مس گئے جی مقدر۔ اگلے سوار راجہ ریاست نصیر، اچھا سوار، اچھا گھوڑا۔ ملک عرفان صاحب، موسٹ ویلکم۔ نمبر 4 جی، ماشاءاللہ، کیا بات ہے۔ سوار آیا جی، گھوڑا درشن، چوہدری نثار علی جٹ، کیا بات ہے جی۔ نمبر 4 جی، ماشاءاللہ جی۔ آون والے شاہ زیب افسر، گھوڑا ثاقب، سوار آیا جی، اچھی آمد، کیا بات ہے۔ نمبر 4 جی۔ کیا بات ہے، اچھا سوار، اچھا گھوڑا۔ مقدر جی۔ اے جناب، تھوڑا گھوڑا جا۔ گھوڑا درپن۔ 2 نمبر جی۔ نمبردار صاحب سوار آیا جی، ماشاءاللہ۔ کیا بات ہے چوہدری صاحب دی، نمبر 4 جی۔ لے گئے، لے گئے، لے گئے، لے گئے جی۔ نمبر 4 جی۔ جی سوار آیا جی چوہدری حسن ارشد صاحب آف چکسواری، نمبر 4 جی۔ بہت پیارا، بہت پیارا، ماشاءاللہ۔ مشتاق آف سملوٹھا، گھوڑا معصوم شہزادہ، اچھا سوار، اچھا گھوڑا اور اچھی آمد۔ بہت پیارا۔ ماشاءاللہ جی۔ ہو گیا پر بہت پیارا۔ مس گئے جی۔ چوہدری آدم ارشد صاحب، گھوڑا کنگ کوبرا، نمبر 4۔ ماشاءاللہ، کیا ہی بات ہے، کیا ہی بات ہے۔ اگلے ماشاءاللہ جی، سوار آیا جی۔ ماشاءاللہ، ماشاءاللہ، دوئے کٹھے۔ ہارون ساجد صاحب، ماشاءاللہ۔ نمبر 4 جی۔ اے بہت زیادتی ہے سرکار، اے جیہڑا گھوڑا پچھے دوڑایا تساں۔ راجہ صاحب آئے جی، راجہ صاحب دی اچھی آمد، اچھا گھوڑا، اچھے سوار۔ ماشاءاللہ جی، نمبر 4۔ ماشاءاللہ۔ ویل ڈن، کیا ہی بات ہے۔ صاحب آئے جی، اچھا جوڑا، کیا بات ہے جناب۔ ماشاءاللہ جی، دوویں سوار کامیاب۔ کیا بات ہے سرکار، بابر صاحب دی اچھی آمد، کیا بات ہے، کیا بات ہے۔ ماشاءاللہ جی، نمبر 4 جی۔ سردار اسرار صاحب آئے جی، کیا بات ہے جی، اچھا سٹائل۔ نمبر 4۔ ماشاءاللہ جی، چوہدری صاحب آئے جی۔ مس گئے جی۔ جیہڑے بندے کھلوتے ہو سارے، اگر بہہ جاؤ، تھوڑے جے پچھے ہو جاؤ تو مہربانی۔ نہ ججز صاحبان کی نظر آ رہا، نہ میرے کوئی نظر آ رہا۔ اے مولوی صاحب، صوفی صاحب، تھوڑے جے پچھے ہو جاؤ۔ بلال عارف گجر، اچھا گھوڑا، اچھا سٹائل۔ نمبر 4۔ چوہدری ناصر منظور صاحب آئے جی، کیا بات ہے جی۔ مس گئے۔ بہت اچھے رائیڈر، بہت اچھا گھوڑا، چوہدری صاحب آئے جی، ماشاءاللہ کیا بات ہے۔ نمبر 4۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ، کیا ہی بات ہے، کیا ہی بات ہے۔ ماشاءاللہ جی، کیا بات ہے جی، نمبر 4 جی۔ سر، کیسی جا رہی ہے اج 14 اگست؟ ماشاءاللہ، بہترین، مزہ آ گیا جی۔ ماشاءاللہ۔ اسی سپیشل مانچسٹر تو آئے ہاں۔ اچھا۔ صبح کنے مل گئے، اتھے پراٹھے شاٹھے کھادے۔ اچھا۔ چوہدری صاحب آئے جی، کیا بات ہے، نمبر 4 جی۔ ماشاءاللہ، چوہدری احمد زمان گجر آف پھوکا شریف، ضلع جہلم، اچھی آمد۔ ماشاءاللہ جی، کیا بات ہے، نمبر 4۔ ماشاءاللہ جی، چوہدری اصغر علی گجر صاحب، مسرت صاحب۔ چلو خیر ہے، جان دے۔ ماشاءاللہ جی، ننا منا سوار۔ ماشاءاللہ جی۔ ماشاءاللہ جی، سوار آیا جی زعفران صاحب، نمبر 4۔ آف رینج سوار آیا جی، ماشاءاللہ۔ مس کر۔ مس گئے۔ سوار آیا جی یاسر نمبردار صاحب۔ دینا گھوڑا بادشاہ سوار آیا جی، مس گئے جی۔ ماشاءاللہ جی، سوار آیا، کیا بات ہے، مس گئے جی۔ جناب ماشاءاللہ جی، تکسو جی جناب، کیا ہی عوام نا اتھے جم غفیر موجود ہے اس ویلے۔ سوری۔ خاص کر جڑا جشن آزادی پر جڑا یہ پروگرام ہوئی رہیا، ماشاءاللہ کیا ہی بات ہے جی۔ سید ذیشان شاہ صاحب، گھوڑا شان پنجاب، دوڑو جی، ماشاءاللہ جی، ینگ رائیڈر، گھوڑا چیمپئن، ینگ رائیڈر۔ دیکھو جی۔ راجہ جلیل حارث ذوالفقار، راجہ حارث صاحب دے نور چشم، بہت ینگ رائیڈر، ماشاءاللہ جی۔ کیا بات ہے جی۔ تمام شائقین میلہ کی گزارش ہے کہ اس ننھے بچے واسطے، اس نی ہمت نی داد واسطے تاڑیاں۔ پاکستان، جیوے پاکستان، پاکستان، جیوے پاکستان، راجہ حسن قاضی صاحب کی طرفوں بھی حوصلہ افزائی، راجہ عبید قاضی کے کامیاب دولت، ماشاءاللہ۔ سید حسن بخاری زیر میدان موجود، حیدر شاہ بخاری صاحب زیر میدان موجود۔ جی ناظرین، جس طرح تساں تکی سکنے ہو، 14 اگست نے حوالے نال جڑا پروگرام ہوئی رہیا، اتھے کافی نوجوان بھی اتھے آئے ن اس نیزہ بازی نا پروگرام تکنے واسطے۔ تے انہاں نے تاثرات جاننے آں جناب، السلام علیکم جناب، پہلے تساں اپنا نام تے دسو۔ السلام، میرا نام کاشی ہے۔ تے جناب، کس طرح تساں محسوس کرنے ہو، اتھے آئے ہو، کہ کیا کچھ تساں نے تاثرات نے؟ اساں نال وی آئی پی ہارسز نال آئے ہاں۔ اساں نے ترے گھوڑے اج دوڑنے۔ So we've got through to the next round, so hopefully we carry on. ماشاءاللہ جی، ماشاءاللہ، کیا ہی بات ہے جی۔ تکو جی، اتھے نے نوجوان جڑے نے، تے خاص کر اتھے فیملیاں وی کافی اتھے آئیاں۔ تے تکی سکنے تساں، انہاں کافی انتظام کیتے آ، سیفٹی نے مطابق انہاں ایمبولینس وی اتھے لائی ہے۔ تے نال جناب تکو جی، جناب اتھے اپنیاں انہاں دیکھو نکیاں جیاں کھٹاں شٹاں وی لائیاں نے، بیٹھے نے، ماشاءاللہ، کیا ہی بات ہے جی۔ ہیں، ایک قسم نا انہاں اپنا ایک دیہاتی ماحول بنایا جی۔ جناب تکو جی، اس ویلے ساڑے نال مائک کونی ہے نا؟ ماشاءاللہ، مائک لگے ہیں۔ لگے ہیں؟ ہاں، لگے ہیں۔ اے اندر لگے ہیں۔ بلدیو سنگھ صاحب آئے جناب، ساڑے نال اس ویلے اپنے کشمیر نے بہت ہی بڑے یوٹیوبر ساڑے نال موجود نے۔ اپنا چوہدری مدثر۔ دیکھو جناب، ماشاءاللہ، کیا ہی بات ہے۔ اتھے اساں آئے ہاں، اے جشن آزادی نے حوالے نال اتھے ایک بہت بڑا ٹینٹ پیکنگ نا ایک پروگرام سی، تے ساڑے ایک ملاقات ہوئی گئی ہے، ایک ساڑے واسطے ایک فخر نا اے مقام ہے، اساں انہاں نال ملاقات کیتی ہے۔ اپنی کوئی رائے نا اظہار کرو جناب۔ ماشاءاللہ جی، ضیاء صاحب بہت چنگے انسان ہیں، اج میری پہلی دفعہ انہاں نال ملاقات ہوئی ہے۔ شکریہ جی۔ اگے رابطہ رہیا پر اج پہلی دفعہ ملاقات۔ فیس ٹو فیس پہلی دفعہ۔ ماشاءاللہ جی، سیکنڈ راؤنڈ شروع ہو رہا، سنگل نا آخری راؤنڈ، ناک آؤٹ راؤنڈ ہوسی۔ شکریہ۔ اتنے دور سواراں حضرات کے گزارش ہے کہ پلیز سارے انتظامیہ دی مدد کرو، تھوڑا جہا اساں نے بریڈ فورڈ نے ہاں، ٹھیک ہے نا؟ چوہدری ناصر نمبردار صاحب، رئیس صاحب کھائی کوٹلی، فخر ضلع جہلم۔ چوہدری زین نمبردار، رئیس صاحب کھائی کوٹلی، فخر ضلع جہلم، اور ضرور سپورٹ کرو جی، ماشاءاللہ بڑی ودھیا ودھیا ویڈیو بناندے نے۔ تے اگے وی تانوں ودھیا ودھیا ویڈیو ویکھن نوں ملن گیاں۔ اچھا انداز اور اچھے لو جی، سانوں دیو اجازت، پھر زندگی رہی تے تہاڈے نال ملاقات ہوندی رہے گی۔ اللہ حافظ۔ اللہ حافظ۔